نبينا محمد وآله وصحبه أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. ولا كفاية. بله سیدا. بله. کتابا ببینی وی بیا یا نه؟ لا بريم تشنيفي تعالي الكل نيفي الكل. ام ایش نه نیویو؟ لا والله. یا. ما هي تصدو تشلو الشاشاداي كتابا 400 بني اوي 468. 140 كو 400 كل مسلمان يخوندي. ام ام د صدي دانه نه صدي دانه. 146 داي. 146. لگوری آبری به لگوری آبری به او که امتیاد خوینن او یا 235 دنگم تته. 448 چکی وشا خالان 448 ها. يعني tamam. كان گوش نکرده رجا بيجا. فبقي أنه إنما يكون التعلق من جانب واحد. أما مو إدري. آه. أما عبارة متنية وأنا؟ آه عبارة متنية. دقيق. جي إشارتني بيشة إشارتني ها. الفصل الخامس والعشرون بريوية. تمام سيدنا فبقي. آه. هذه ببين. تمام. بسم الله الرحمن الرحيم. Peki peşida gotin ولا يجوز أن يكون الشيئان كل واحد ما يقام آخر يقام مع الآخر. تمام. لأنه إن لم يتعلق ذات أحدهما بالآخر جاز أن يكون كل واحد منهما وإن لم يكن مع الآخر أو غاطلة. فاكي صونيتش فبقي أنه إنما يكون التعلق من جانب يعني هادو بهورا بالامشي بهبا بالنابة أو بالي بيب أو بالي بيب الدور لازم. نعم. يعني التعلق شيء هي لو صورة. تمام. شواي فبقي أنه إنما يكون التعلق من جانب واحد. يعني. تعلق جسورة هيولا يكيب يكيب إيه هدي بهبا. نعم. يكوسب فإذا كأذا يعني تعلق تك طرف اللي بقى الهيولة والسورة لا تكونان في درجة التعلق والمعية على السواء لا تكونان في درجة التعلق والمعية على سواء. يعني النسخة الودرية أنا. أمام على السواء. على السواء وعلى على سواء. أه فالسواء. على سواء يا على السواء. على السواء يوم. على السواء أو نسخة إجا على سواء يجي نسخة تجي هي. بألف لام تمام. بألف لام. تفكيك إنما بقي أنه إنما يكون التعلق من جانب واحد وصب فإذا الهيولة والسلة لا تكونان في درجة واحدة في درجة التعلق والمعية لدرجة تعلق معية دوك هذنن. يعني تعلق معية طرفك دو. يعني يكشم في علتي يكية يعني هد أو علتي أو علتي بدور لازم تي. يعني راس. يدبق تبين مما مر تربصبيه أن التنازل تلازمه. تعلق تربي يكي تعلق أو بالي بيباب كي أو بالي بيباب به. تمام. والله ما جارنا جي يك خود جي خدا إيه نكاح خود بيباب جالقينه. يعني. وكي زنگين أو فقيرة. وكي ملت وکیل و اید نکاز به مروت تنه. تمام. او مروتی و نازنا که ما وانا تنده بلکی منفعت گیته و من خوب گیرنک. Tamam. يبقى تبين مما مر أن التلازم ينقسم إلى ما يكون التعلق فيه لأحد المتلازمين بالآخر من غير العكس وإلى ما يكون لكل واحد منهما بالآخر. Tamam. Taalluk telazum. Hı. Lazım. Yani îro yek lazimê yekî ve dike manayê ev e ê dijî ya lazimê wî ye ew lazimî ew lazimê wî ya xwe de lüzumê ji terefekî de ye. Eh. Tebeqe mimma mara enne telazumi yenqesimu telazum ki qism ki jê ev e. Ma yekunu tealluqu fi tealluq di vî telazumê de li ehadil mutelazimeyni bil axeri min geyri aksi. Yek xwe bi wî ve yekî ve digire ê di xwe pê ve nagire. Ha. Wekî dîwarkî heye dîwarkî nêka tirî li berê de lê kî xwe pê ve wî vî dîwarî bi wî ve dizere. Ha. Ya jî awa dibe ya em bêjin Ve ila ma yekunu li kulli wahidin minhuma bil axeri. Îca her du milazimê hev in. Enê ew bi hev re lê dikî wî di hev wan di hev de derbas. Ew lazimî be ew jî lazimî. Ew lazimî wî ye ew lazimî wî ye. He? Erê erê. Ew lazimî wî ye ew lazimî wî. Tamam. Ev. Ve îza betel el qism el exîr ew lazim ew lazim betal e nabe çimkî dew lazim tê. Tamam. Yanî ku heyûla bi sûret sûret bi heyûla be nabe. Êje ku ma çi ma betel e sebete betel îza betel el exîr telazum ew lazim ew lazim betal be sebete el ewelu telazum ji terefek tealluq ji terefekî de. Erê. Ve huwellezî qessemehu şeyxu evê ewil jî ku telazuma terefekî be. Şêx teqsîm kiriye îla selaseti eqsamî. Telazum ji terefekî de gotê ev jî sê qisim e. Hiye ev her sê qisim ev e. Kewnu sûretî illeten. Tamam. Ew aleten. Ve wasiteten. Yan illete wî tîne meydanê. Tamam. Ve ya aletê meydan anînê. Ve ya ew wasîteten ew şerîketen lil-illetî. Tamam. Ez olan illeten Kewnu aleten sûretî. ve wasiteten ew şerîketen illeti. Ya ew illetê tam nîne, illetê naqis e. Kewn bir dakika. Kewnu sûretî illeten aleten illet û alet ya wasîteten ew şerîketen. Tamam. Kewnu sûretî wasîteten ew şerîketen. Ya wasîte heyûlayê ya şerîk şerîk wasîteten lil illetî ew şerîketen lil illetî ya ya illete ya alete alete ji bo illetê re ve ya wasîteye ji bo illetê re ve ya şerîkê illetê. Yani. Ya ku ji bo ku bi ewê gotiye bide. Gotiye kewnu sûretî illeten ew wasîte. Illeten ew ale. Ya illete bi serê xwe ye ya şerîkê ya ya nîsbê illetê ye. Û ya jî Sabir kî. Sabir bike. Illeten kewnu sûretî illeten ew ale. Tamam. Ya kewnu sûretî wasîteten ew şerîketen lil illetî. Mesela Di qismin her qismekî didu didu ne. Na na ev ê ewel qismekî ye illeten serê xwe ye. Illeten ew aleten jî heye birê min. Na illeten ew aleten û wasiteten amide ewayê ha. Daha xweş. Ew aleten. Tamam. Bak illeten ew aleten. Ve kewne sureti illeten ew aleten. Û ve wasîteten ew şerîketen. Na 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 wisa wisa nîne a min a binê. İlleten virgül. Ew aleten ve wasîteten virgül ew şerîketen illetî. A min ew nusxa min xweştir a. Tamam. Peki ah bilmiyorum. Mesela ateşi bilirim. لما يكون تعلق فيه لأحد المتلازمين من غير غير عكس وإذا بطل هذا القسم الأخير من ذاك. Ben de isteyim. Ben dersteyim sonra konuşuruz. Adam, adama dedim o ayın 15'i bana gümüş yap bana. Tamam. Yok demedi. Yani dönüş yapacak da yapmadı da yapacak. Evet. Allah'ım. Ya ben şimdi dersteyim. Tamam. Evet Zeynep. Ve yekûnu sureti alleten. Tamam. Ev aleten. Ve vasiteten. Ev aleten ve vasiteten. Ha? Ev şeriketen lil illet. Ha, ben ev ha. Ne? Ev aleten ve vasiteten. Ev şeriketen lil illet. Tamam. Tamam. Evet seni. Tamam. وإذا وقد أبطل الشيخ منا أي دكاني قسم إلى صدق ويكون سورة علة أو آلة وواسطة أو شركة للعلة وقد أبطل منها شيخ جبان هرسيا ده بطال كي حكي ما يا شريك علة. وقد أبطل منها أيضا قسماني جوانا جد قسم إبطال كريا وبقي واحد وكون شركة للعلة. تمام. آلة واسطة إبطال كريا. آلة علة. آلة علة إبطال كريا ما هي واسطة. Oldu mu? Yani. وقوله وللصورة في الكائنة الفاسدة تقدم ما. نعم. يجب أن يطلب كيف هو. نعم. فبقي أنه إنما يكون التعلق من جانب تعلق طرفك ديه. فإذا الهي والوسيلة لا يكونان في الدرجة التعلق والمعية على السواء بشكل ما يك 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 ما يك يك وكونها علة شريكة للعلة. تمام. شريكة علة. وللصورة في الكائنة فاسدته تقدم ما فيجب أن تطلب كيف هو. أن يطلب كيف هو. أن يطلب. فيجب أن يطلب كيف هو. أن تطلب. وللصورة في الكائنة الفاسدة. Şimdi suret heyula heye. Tamam. Suret radı kaina faside de. Ha. Kaina sağlam a sahihana a faside. Kaina faside tekaddümün ma. Tekaddüm fi suret rahiye فيجب أن يطلب أو تقدم كيف هو شوية. أنا بس أقول ورسالة في الكائنة الفاسدة تقدم ما فيجب أن يطلب. كائنات فاسدة örnek yönay bir ata. كائنات فاسدة. Na ola nay bir. Tamam. Şimdi bir dakika kainat faside var bece. Şimdi işte heye ama heye ama çebu ice çenabe. Ha. Bugün teratünne. Jedi heye çebun tera çenabe. Ha. Hakime yani ha. Ha. Kainat faside. Yani mesela insan ki heye yeki mesela yekeye embejin navevi veli embejin. Tamam. Dizeviceci, çe doktor bir kardeşim, bir seviye işte çenabe. Ama eviyeci evavi heye dengimte de şehveti ama efendim diyor şehveti seviye çenabe. Çenabe. Kaina fasideye, kaine ki ama fasideye çeçemun çenabe. Evet. Kaina faside. Tekaddümü ma تقدمك به فيجب أن تطلب كيف تقدم يتشوي. وإنما خص الكائنة الفاسدة بالذكر وللصورة في الكائنة الفاسدة. ثم أقول كائنة فاسدة لأن تصور التقدم فيها. Tasewwura teqeddumê di kaîna fasîde da. Yani teqedduma suretê di kaîna fasîde da. لأن تصور التقدم فيها. يقول وللسورة في الكائنة الفاسدة السورة لا تقدم الله. إجا وإن كما قلت فاسدة بإجا وإنما خص الكائنة الفاسدة لأن التصور التقدم فيها تصور تقدم السورة الكائنة فاسدة دا مع كونها متجددة في الهيولة قال وكون كائنة فاسدة الهيولة دا في الهيولة الباقية مع كونها متجددة. قال كونها لأن التصور تصور تقدم صورة فيها كائنة فاسدة مع كونها متجددة التصور على الهيولة الباقية في جميع الأحوال أبعد تصور دورا أبعد كثير خبر التصور. يعني هيولة ما متجدد بها هبدأ دقهرة لهر حالي دا ودقل فيها كو أمين صورة شي مقدم السلبية بيدوره. تصورات تقدم صورة صورة كائنة فاسدة دا مع كونها متجددة. كائنة فاسدة ده هيولا إذا تجدد كه هيولا تجدد كشي تصور التقدم صورة فيها بكائنات فاسدة دا مع كونها كائنات فاسدة متجددة. التقدم التصور ويل سر هيولا الباقية في جميع الأحوال أو هيولا تمام أحوال دا ثابتة. تقدم صورت كائنات فاسدة دا أبعد daha dure. تقدم صورت الكائنات فاسدة دا daha dure. Daha dürtiri çiye? Daha dürtiri ji kaina gayri fasideye. في جميع الأحوال أبعد في جميع. وكيفية التقدم هي ما صرح به في الفصل التالي لهذا الفصل. تقدم صورة ولصورة تقدم صورة وكيفية التقدم هي كيفية التقدم ما صرح بها بكيفيته في الفصل التالي لهذا الفصل. أو فصل كنت بيجي تفصيله وراء. وصورة مقدمة. وهو أوجي أبا أنها تشارك شيئا آخر. هذه الصورة شريكي تشكي الدنا في العلة. تمام. علتي هيولاتي دا في علة أنها الصورة تشارك شيئا آخر في العلية والتقدم على الهيولة. تمام. الصورة tam olarak illeti heyulayı dedi ki mego şeriki illetiye. Yani? İyi mego şeriki illetiye diye şöyle derdi xam. Ve demek ki ve go eve suretun ma. Go ve masar hafız enna ev suret tuşariku şeyen ahire. شريكي تكاب تشتكي درا في العلية عليتها هيولايدا وفي العلية والتقدم علية وتقدم السد هيولايدا أفصلت ارتقب تشتكي دن ضايا من حيث هي صورة ما يحصل صورة غير معينة لا من حيث هي صورة معينة يعني مطلق صورة أوابجة مطلق صورة عليتها هيولاي يعني أنا بقى أوهاب بيجي هيولا أتوم. Erê. Suret dudu ye. Tamam. Tenahî û teşekkul e. Tamam. Tenahî û teşekkul. Erê. Şimdi ji suret tenahî digirî, teşekkul digirî, kîja digirî yanî ku dibên netron proton. Tamam. Nötron proton. Yanî ji vana suret yek e. Tamam. Ji van her duwa jî ji van her duwa jî yek jî heyû suret illetê ji vana yek jî dibe sebebê heyûlayê illetê tamen nine. Erê. Yek jî sebebê heyûlayê ye. Ama ji vana heyûla kîja nötron e proton e tam olarak belli nîne. Tamam. Tam olarak belli nîne. Ev jî dibe ku وهي أن صورة تشارك شيئا آخر. شريك تشتكي دنا في العلية والتقدم على العلية وتقدم على سر هيولاي شريك تشتكي دنا. أو جي من حيث هي صورة ما أو جي صورة من حيث صورة نبلي. لا من حيث هي صورة معينة فإنها من تلك الحيثيات صورة من حيثيتها صورة ما تيبا مستمرة الوجود كالهيولة. چوا demek suret ma وەکی هەیولا چوا مستمرة الوجوده suret ma jî مستمرة الوجوده. Bele. Yani şu emer bêje. Yani em dibên ew dibên teşekkül û tenahî. Erê. Yani ana jî ku dibên nötron û proton. Ji vana her duya yeke Nasıl? Ji vana her duya yeke heyûla o suret jî suretun ma. Ji van hediya müteşekkil e ama ew suret ne belli ye. Em nötron û proton ez olan minê. Yani deheb elementê zikê atomê na. Yani en küçük parça, en küçük parça ew jî ku bölmüş kirine biye do. Biye nötron û biye proton. Yek jî artıye, yek jî eksiye. İşte ev jî teşekkül û tenahî jî tiştî wisa ya. Ku dibe suret. Tamam. الفصل من حيث لا من حيث هي صورة معينة وهي من حيث هي صورة ما لا من حيث هي صورة معينة فإنها من تلك الحيثية صورة جذي حيثية صورة ماتية مستمرة الوجود كالهيولة. أوجي مستمرة الوجود وكي هيولة. şimdi صورة معينة بدك اشتبه. سورة نه معينة سورة ما أو سورة ما چه هي؟ يعني سورة معينة تقهره أما سورة غير معين به أو مستمرة أو مستمرة وكي هيولا مستمرة. الفصل الخامس والعشرون فصل بيشتكون جاء أذى. إنما يكون ذلك إنما يمكن أن يكون ذلك إنما يمكن أن يكون ذلك. أو يكون شيء ما يمكن أو تشتكو يشارك الصورة في العلية. ماله؟ إنما يمكن أن يكون ذلك يعني ancak imkan dibe en yekune bibe zalike ew tiştê ku mişarikê illetê. İnema yumkinu en yekune zalike yani ew tiştê ku şerikê illetê ye. İnema yumkinu en yekune ala ahadil aqsamil baqiyeti serwan yek ji wan qismên mayî ve huve ew ehadê qisma en tekune el heyula bibe heyula tucedu an sebebin aslin ve an muayyeni. Mesela heyula ku atom tamam. An sebebin aslin sebebeki asli o an muayyeni. O ji muayyenek. Yani. Keyfiyeta heyûlayî ji sebebekî eslî ku ji wî pê ve daha sebeb tunin, koka sebeba ew e û we en mueyyenî û ji mueyyenekî yanî ji maddekî mueyyenî. Erê. De îca wewe innema yumkinu en yekune zalike ev en yekune zalike ku bibe En tekune el-heyûle kullu an sebebin aslin ve an muayyenin bi ta'qibi sureti. Bi ta'qibi suweri. إنما يمكن أن يكون ذلك على أحد الأقسام الباقية وهو أن تكون الهيولة توجد عن سبب أصلي وعن معين. إنما يمكن أن يكون ذلك بتعقيب الصور. بله. Wana jî bi teqîba suwerê yanî ku evana jî di pey suwere tê de ne. Yanî ku li pey li pey surê ku werin li pey surê surê ku sureta ku tê meydanê ha. Ez li pey surê bin evana anca ji wî çê dibin. Minê îza îctemaa sume wucudul heyûla. En tekune bine en tekune el heyûla tucedu an sebebin aslî ve an muayyenin. Tamam. توجد عن سبب أصلي وعن معين بتعقيب السوري. Yani. Çünkü heyula ji suretê çê nabe, heyula suretê ye. Ew suret jî îna sebebekî eslî û an muayyenîn ew sebeb çimkî me got heyu çê suret elletê heyulayê. Elletê tame nine, şirîkê elletê ye daha doğru. Suwerê muayyene ha, ne ev ê dinê. طبعا وعن معين ناوي سورة معين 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 كي نبلي او معين شبه نزانن انا. Tamam. يعني أن تكون الهيولة إنما الهيولة أن توجد أن تكون الهيولة توجد عن سبب أصلي سبب أصلي وأن توجد وعن معين. لكن متجرد جواب بدم تدخل. ليبيا تمام. تأخير كنت من درجة تأخير كنت بقول بس كان يتعشنا. راسته. أما قد عندك ما يشغله. إنما يمكن أن يكون ذلك أمي. أنجا إمكان أن يكون ذلك نعم. كنت بيان كنت سورة شريك التي إنما يكون أن يكون ذلك على أحد الأقسام الباقية سواء يك قسم ماي أو يك قسم جي أبا أن تكون الهيولة كهيولات توجد عن سبب أصل وعن معين أما بتعقيب الصور إذا اجتمعا وقتك أف سبب أصل ومعين جنب من تم وجود الهيولة. يعني إذا اجتمعا سيدا ام هيولا وي سبب اصل نفسه. تمام. تم وجود الهيولا تمام ده سبب اصلي ومعين تمام بقى وجود هيولا تمام. تمام. ولا سر شرحي هنا. يدبي لما ابطل الاقسام المحتمله الا واحده. معنى اوان اقسام محتملة تبا ابطال كر يكشت. تمام. طبي اوان اقسام محتملة كسورت او التي با والتي با اوان ابطال كر گنابه جزء التي با ابطال كر گنابه ساده هشكوك شريك التي بتف. وهو او واحد ابا ان الصورة جزء العلة. لما أبطل الأقسام المحتملة إلى واحدة وأن الصورة الجزء التي ثبت أني ثابت بك أنه حق. والصورة جزء التي حق. الصورة جزء التي يا حق. تمام. Fesarraha bî fi hadal fasli dî fasli da îcî açık gu girkî gu gu efendim suret illetê heyûlayê nîne cüzê illetê. Yani Yani ku sebebin asli o muayyen. Tamam. Fesarraha bî fi hadal ve eşare bi kavlihi zalike ku gu ve innema yumkinu en yekune zalike. Yani Ve innema yumkinu en yekune zalike. Evê zalike işaretê balkuvaya. Lama evcebe talabehu fil fasl sabık. Fasl pêşî da tiştê ku talaba wî wacib kiribû gotibû tanê pêşî da di fasla pêşî da got ku em ê vê meselê di fasla paşî da zikir. Erê Mustafa. Ne bîra te? Erê. Em sayfa milê çepê da. Erê. Tê bîra. A de îca dibê kî eşare ila zalike yani ew ma evcebe tiştek wacib kir talebehu fil fasl sabıki ve beyyene beyan kir enne şey ellezî yuşariku surete fil illiyeti ma huve. Kaçiye? Ew sebebê ku müşarik ew el sebeb ellezî yuşariku surete fil illiyeti. Ne ku ille suret şirikê illetê ye. Yani cüz'e illetê ye. Cüz'e illetê şirikê illetê. Peki adey carê beyyene enne şey ew tiştê ku hevalê suretê ye ka ew çi ye. Tamam. Ma huve ve huve ellezî semmâhu sebeben aslen. Sebebi asıl ew tişte. Ew sebeben aslen û an muayyeni. Tabii. Sebeben aslen ve innema semmâhu aslen kima gotiye asıl لأنه المستمر الوجود المستحفظ لوحدة العلة على ما مر. ما قلت أصل çünkü ek vücuda daimiye و ek وحدة علة muhafaza dike jibuk evvel ما قلت sebebi asli. Tamam. وأيضا في لأنه الذي وإنما سماه أصل لأنه المستمر ولأنه الذي يفيد أصل وجود الهيولى من حيث كونها بالقوة. لأنه الذي يفيد أصل وجود أبيك فايدة أصل وجود هيولاء الدداء إيش أول أو سبب أصله. سبب أصلي. سبب أصله من حيث كونها بالقوة. لأن الذي يفيد وجود أصل وجود الهيولى حيث كونها بالقوة. جحتت هيولا بالقوة هيولا بالقوة. فإن الصورة لا تفيد إلا إخراج ذلك الموجود المستفاد منه إلى الفعل وتبقيته. Yani suret bele. Ancak la tufidu fayda nada illa fayda bitten de. Fayda illa ihraca zalikel mevcud ev mevcud el müstefadi minhu ev mevcude ki istifade jete kirini ihraca ilel fi'li ev suret fayda ويتينا ميداني ويتينا ميداني ويتينا ميداني وتبقيته ويباقي جديله وتبقيته يوصى وتبعيته. وتبقيته. يا. والله. جان نسخة من وصانينا. ما خي ما تجي. لا تفيد إلا إخراج ذلك الموجود المستفاد منه مش إيه؟ استفاد إلى الفعل وتبقيته وتبعيته دبيجات. وتبعيته. تابعية إخراج ميدانه يعني فإن الصورة لا تفيد إلا إخراج ذلك الموجود المستفاد منه لإخراجه الفعل وتبعيته. وتبعيته دينا ميدانه تبعيته يعني انت او صورة دبت تابعي او كيا دبت تابعي. إخراج الموجود وتبعيته تابعي موجودية. تابعي موجودية. صورة تابعي موجودية. وهو كما ذكرنا موجود ثابت دائم الوجود. موجود كي ثابتة دائم الوجود مفارق عن المادة وعما يتعلق بها من الجسميات جسمانيات. يعني اف صورة ما موجود ثابت يوصل. أه؟ وهو ام موجود ما ام موجود ما. تمام كما ذكرنا إخراج ذلك الموجود المستفاد منه ده إخراجه إلى الفعل. وهو أم موجود كما ذكرنا موجود ثابت دائم الوجود. تمام. مفارق عن المادة وعما يتعلق بها من الجسمانيات. تمام. وإلا أجل كنا مفارق به لعاد بعض المحالات المذكورة. ماذا؟ ويسمى عقلا كما سيجي. هذه موجودة را ناضي عقل. كما سيجي الذكر هو بيان صفته. شو اوكي اولا يعني تشتك خدا خلق كريا شو يا؟ شو يسمى عقلا كما سيجيء ذكره وبيان صفته. خوش بوام يا خوش بوام. وأما المعين بسبب معين وعن معين. تمام. عن سبب أصل وعن معين. وأما المعين بتعقيب الصور معين بتعقيب الصور فهو معين أبا. يعني السبب الذي الصورة اللي بيدر دبا لوي عقل إيجا الصورة بيدر با جسماني بيدر دبا هيولا تيكي أني. وأما المعين بتعقيب الصور فهو السبب الذي يقتضي تعقيب الصور. والسبب دخوازة تعقيب الصورة. وسماه معينا كما النبي معينة لأنه يفيد بواسطة الصورة المتعاقبة فإذا بقاء الهيولة لا أصل وجودها. فإذا بقاء هيولة ده أو معين لا أصل وجودها فإذا أصل وجودها هيولة ناط. ما دام المعين وجودها هيولة ما أو شيء موجود أو شيء موجود أو سبب أصل سبب أصل أو عقله عقله و معين جي تمام اف معين جي فايدة بواسطة الصور المتعاقبة فايدة بقاء هؤلاء لدى لا أصل وجودها فهو يعين السبب الأصلي في إقامة الهيولة المستمرة الوجود. فهو المعين يعين السبب الأصلي أو السبب الأصلي معين دك أو صورة كله پیدا دبه معين دبه. هو أو معين يعين السبب الأصلي سبب الأصلي في إقامة الهيولة المستمرة. يعني أو هيولة المستمرة الوجود. العقل صورة جسماني صورة أو كله پیدا دبه أو جوهري پیدا. سبب أصلي معين بك سبب أصلي معين. بله. بس يا عمران. الله بس يا أبو. أصابكم الله خيرا كثيرا.